سون یہ ویڈیو بنان مدع تو مقصد یہ کہ سان نین کسان بائن مل زانکاری اکس اصل کوالٹی ہندس تیرس مز کوتا وزن گھس ہرن اکس ریتس سہ وچو تھی یت ویڈیوس مز اکس اصل کوالٹی ہندس تیرس کوتا وزن ہرن اکس ریتس مز ویڈیو وچو آخر تان السلام علیکم کسان بھائی خور مقدم چھو تھی سان یوٹیوب چینل مز یت ناس لینڈ آف کشمیر ویڈیو سٹارٹ کرنے بروٹ پین کسان بائن رکویسٹ کرنے تم کریں سن چینل سبسکرائب بیس کریں سن ویڈیو اینڈس تین واچ بی کریں سانے ویڈیو لائک اس اس پتمی پھر ویڈیو اخ بنومت یت مز لائی اکس وزن کور اردہن دہن لائی کور وزن سہ درائے تم دہ بہ کلو وزن تو پتہ کور ریت بعد تمس بیا وزن تم دہ درائے سہ وہ کلو تو کی گرام ون کرو تریم لٹ تمس وزن سہ گئی دون رتن تو اردہن دہن ون کرو تمس آز بی وزن اس وچو تم سن وزن کوتا ہریومت بس پن دائن رکویسٹ کران تم کرن ویڈیو لاسٹ تین واچ پکو اس کرو آز تمس وزن بی تریم لٹ بیو اس ویڈیوس مز اس کس کس ڈائٹ دیت تمس یت رتس یہ ڈائٹس پہ تو سہ ڈائٹ پتم ویڈیو مز شو کورمت اس بوائے سہ ڈائٹ یسان زان امس کس ڈائٹ دیت اس سہ کر سن چینل سبسکرائب بی وچ پتم ویڈیو اس تراو ڈسکرپشن مز لنک سہ وچ تی تم ویڈیو تو چلو ون کرو امس وزن گوڑ کرو اس کام اس کرو امس گوڑ یتن گوڑ کرو اس امس راز یہ کورو اس گانڈ امس اخ کور امس یور گانڈ بی کورس یور گانڈ مز تراون ات پٹ سینٹرس آئے زان تو یہ گو کانڈ کانڈ کرو اس زیرو یہ کانڈ زیرو پھٹ وی تراون اس آئے زان یہ ات پہ ہاو تھی اٹھو کلو علاوہ یہ یہ امس لائیو ویٹ یہ امس لائیو ویٹ ساڑ اٹھو کلو لائیو ویٹ امس تھی ہوں بی وچت ساڑ اٹھو اس کور امس لائیو بچس لائیو ویٹ درائے امس ساڑ اٹھو کلو امس اٹھ کلو وزن ہریمت رتس مز امس اٹھ کلو وزن ہریمت پتم ویڈیو امس وہ کلو تو کی گرام اس کر دت رتس دت امس ڈائٹ سہ ڈائٹ اگر کان کسان بوائے یسان زان سہ کر سان چینل سبسکرائب سانہ چینل پہ تم ویڈیو ڈائٹ ویڈیو کرو اس کام بی تھاو اس ڈسکرپشنس مز لنک تم ہیکن تت لنک پہ کلک کرت تم ہیکن تم ویڈیو وچت باقی اگر کسان بھائی کان ویڈیو کن پہ بناؤ سہ کریں سکمٹ اس بناؤ تھی پہ ویڈیو باقی خدا حافظ